السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. غادي نديرو ان شاء الله ليكتور الوحدة الأولى الأسبوعان الرابع والخامس والصفحتان كذلك 16 و 17. لي تيب دو تكست، أنواع النصوص. avant la lecture، قبل القراءة. La première question: observe les deux pages. نلاحظ الصفحتين et lis les titres des textes. وقرأ عناوين النصوص. que remarques-tu؟ ماذا تلاحظ؟ إذن بالنسبة للعنوان الأول ديال لو تكست A: 1 2 j'ai pondu un œuf، يعني واحد جوج بط بيضة. لو تكست B عندنا un tableau. لو تكست B العنوان ديالو un beau tableau avec des coquilles d'œufs، يعني واحد اللوحة جميلة بقشور البيض. un beau tableau avec des coquilles d'œufs. لو تكست C عندنا فيه loi aux œufs d'or، يعني الإوزة ذات البيض الذهبي. وفي لو تكست D عندنا les femelles des oiseaux pondent des œufs، يعني إناث الطيور تبيض البيض. كيف كنلاحظوا بأن في جميع النصوص، يعني النصوص بربعة كتهضر على البيض، كنلقاو الكلمة ديال ان اوف او بيان دي زو كنلقاوها كاينة في العنوان ديال النص. إذا ممكن نقولوا on remarque que tous les textes، كنلاحظوا بأن جميع النصوص parle des œufs، يعني جميع النصوص كتهضر على البيض. on remarque que tous les textes parlent des œufs. دابا نبداو القراءة ديال النصوص. نبداو بلو تكست A. 1 2 j'ai pondu un œuf، 1 2 بط بيضة. 1 2 1 2 j'ai pondu 2 œufs، يعني بط جوج ديال البيضات. اذا هنايا كيف كتلاحظوا فاش كتكون عندي ان اوف في المفرد كنطق ديك الاف، في الجمع ما كنطقهاش، كنقول 2 زو، ما نقولش 2 زوف ولكن نقول 2 زو. جي بوندو 2 زو، يعني بط جوج بيضات. دي بط جوج بيضات، جي بوندو 2 زو. دي لا بول بلو، يعني هذه قالت الدجاجة الزرقاء. 1 2 3 1 2 3 j'en ai pondu 3، يعني قالت لهم انا بط 3. répond لوا، شكون اللي قالتها؟ الإوزة، أجابت الإوزة. 5 6 7 5 6 7 j'en ai pondu 7، بط 7، هذه قالت لهم انا بط 7. répond la poulette أجابت الدجاجة. 8 9 8 و 9 qu'il est beau mon œuf، يعني شحال زوينه البيضه ديالي. qu'il est beau mon œuf. نعاودو نديرو قراءة أخرى. 1 2 j'ai pondu un œuf. 1 2 j'ai pondu 2 œufs. dit la poule bleue. 1 2 3 j'en ai pondu 3. répond loi. 5 6 7 j'en ai pondu 7. répond la poulette. 8 et 9 8 et 9 qu'il est beau mon œuf. ندوزو دابا لو تكست B. لو تكست B: un beau tableau avec des coquilles d'œufs، يعني لوحة جميلة بقشور البيض. هي اللي عندنا هنايا في هاد الصورة هذه عندنا واحد اللوحة ديال واحد السلحفاة. ce beau tableau، يعني هذه اللوحة الجميلة de la tortue en mosaïque، يعني واحد السلحفاة على الشكل ديال فسيفساء، بحال الشكل ديال الزليج هنايا دايرينها. et réalisé، يعني مصوبة grâce
au collage بفضل تلصيق au collage de coquilles يعني لصقنا دوك القشور coquille de sur le simple dessin يعني فوق هاد الرسم البسيط sur le simple dessin d'une tortue يعني رسم بسيط ديال واحد السلحفاة درنا واحد الرسم بسيط ديال السلحفاة ولصقنا فوق منه هنايا هاد القشور ديال البيض collé sur un rectangle ملصقه في واحد المستطيل دو كارطون يعني ديال الكرتون او الورق المقوى لا موزايك ديك الفسيفساء يعني اولا بحال داك الشكل ديال الفسيفساء دو كوكي دو الفسيفساء اللي مصنوعه من القشور ديال البيض ا بيرمي يعني سمحت لينا دو دوني دو ريليف يعني عطات واحد الاهميه او عطات واحد القيمه على كاراباس ديك القوقعه ديال السلحفاه على كاراباس دو لا تورتو يعني القوقعه ديال السلحفاه لو كولورياج التلوين دي كوكي التلوين ديال القشور دي كوكي دو ديال القشور ديال البيض اون جون باي جون باي هو الاصفر المفتوح يعني اللي داير بحال داك اللون ديال القش اورني مزين دو تاش غري نوار مزين بقع رمادية سوداء غري نوار a rendu le tableau fascinant يعني رجعت ديك اللوحة جذابة أو رائعة نعاودو نديرو عاوتاني قراءة أخرى un beau tableau avec des coquilles d'œufs ce beau tableau de la tortue en mosaïque est réalisé grâce au collage de coquilles d'œufs sur le simple dessin d'une tortue collée sur un rectangle de carton. La mosaïque de coquilles d'œufs a permis de donner du relief à la carapace de la tortue. Le coloriage des coquilles d'œufs en jaune paille ornées de taches gris noires a rendu le tableau fascinant. Nous avons le texte C. Loi aux œufs d'or يوزع ذات البيض الذهبي عندي هنايا واحد 3 ديال النقاط معقوفتين يعني اننا حذفنا داك الجزء الاول ديال هذه الحكايه حذفناه يعني راه بادين هنايا بأ يعني ما كنبداوش النص بأ ولكن راه حنا حذفنا شي حاجه من هنايا واحد الجزء عندنا اي شاك نوي يعني كل ليله لوا بوندي ان نوف يعني الإوزة تبيض بيضة ان نوف دور بيضة ديال الذهب aussi gros كبيرة aussi beau جميلة aussi parfait que le premier يعني وأحسن من هذيك الأولى يعني كل يوم كتبيض بيضة أحسن من اللي قبل منها au bout d'une semaine يعني خلال أسبوع جوزيف acheta des terres يعني جوزيف شرى أراضي et quelques vaches و بضع بقرات et quelques vaches mais il n'était pas encore vraiment aussi riche يعني ما كانش كان مازال ما ولاش يعني حقيقة غني كي لو سويتي يعني بحال اللي كيتمنى سي بيان لون يعني قالها هادشي مازال طويل سي بيان لون ديتيل ا سا فام يعني قالها للزوجه ديالو pourtant غير ان cette toi doit avoir يعني قالها ولكن هاد الإوزة هادي غادي يكون عندها doit avoir une quantité غادي تكون عندها واحد الكميه
d'œufs en or. الكمية ديال البيض ديال الذهب dans le ventre في البطن ديالها ولا في الكرش ديالها dans le ventre. يعني قال لها راه هادشي مازال معطل ولا مازال مطول. قال لها وهاد الإوزة هادي راه غادي تكون عندها واحد الكمية ديال البيض ديال الذهب في الكرش ديالها ولا في البطن ديالها. Pourquoi attendre si longtemps؟ قال لي علاش نتسناو هاد الوقت هذا كامل. Je vais les prendre tout de suite. قال لها غادي ناخذهم دابا. aussitôt dit aussitôt fait. يعني في نفس الوقت قالها ونفذها في نفس الوقت. جوزيف empoigna un couteau. يعني خدا واحد الموس. tua l'animal. يعني وذبح داك اولا قتل داك الحيوان اللي هي اللواء اللي هي ديك الاوزه. et lui ouvrit le ventre. وحليها البطن ديالها اولا الكرش ديالها. hélas يعني لسوء الحظ لو فيرميي هو داك صاحب المزرعه avait beau se frotter les yeux. يعني كان كيحك عينيه لانه ما مصدقش. il ne voyait pas le moindre petit œuf d'or. يعني ما شافش اي بيضه واخا صغيره ديال الذهب. ما شاف حتى شي بيضه واخا صغيره ديال الذهب. oh là là gémit sa femme. يعني تأوهت زوجته. qu'est-ce que tu as fait؟ يعني قالت له شنو درتي. nous voilà bien avancés maintenant. قالت له حنا دابا راه تقدامنا دابا. يعني بحال كتستهزأ منه. يعني قالت له دابا راه حنا تقدامنا دابا. si seulement nous avions eu la patience d'attendre. قالت له كانت عندنا يعني الصبر باش نتسناو. maintenant الآن nous ne serons plus jamais riches. يعني دابا ما عمرنا غادي نوليو أغنياء. de ce jour منذ ذلك اليوم جوزيف ne rêva plus jamais. ما بقاش كيحلم. ما عمرو بقى كيحلم de devenir très riche. ما عمرو بقى كيحلم باش يولي غني منذ ذلك اليوم. اذا غادي نوليو عاوتاني نديرو قراءة أخرى لهذا النص. loi aux œufs d'or. et chaque nuit loi pondit un œuf d'or aussi gros, aussi beau, aussi parfait que le premier. Au bout d'une semaine, Joseph acheta des terres et quelques vaches. Mais il n'était pas encore vraiment aussi riche qu'il le souhaitait. C'est bien long, dit-il à sa femme. Pourtant, cet toit doit avoir une quantité d'œufs en or dans le ventre. Pourquoi attendre si longtemps? Pourquoi attendre si longtemps? Je vais les prendre tout de suite. Aussitôt dit, aussitôt fait. Joseph empoigna un couteau, tua l'animal et lui ouvrit le ventre. Hélas, le fermier avait beau se frotter les yeux. Il ne voyait pas le moindre petit œuf d'or. Il ne voyait pas le moindre petit œuf d'or. Oh là là, gémit sa femme. Qu'est-ce que tu as fait? Nous voilà bien avancés maintenant. Si seulement nous avions eu la patience d'attendre, maintenant nous ne serons plus jamais riches. De ce jour, Joseph ne rêva plus jamais de devenir
très riche. Nous d'abord le texte D. Le texte D. Les femelles des oiseaux pondent des œufs. يعني إناث طيور تبيض البيض. إذا عندي هنايا واحد الرسم توضيحي. عندنا واحد البيضة، وعندي هنايا لي مونبغان هما هاد الأغشية هادو. كنشوف هنايا واحد وهنايا جوج وهنايا فوق منه هنايا كان واحد. كاينين لي مونبغان. هنايا لو بلون هو داك الأبيض ديال البيض. هنايا عندي لا شومبر ا ار، هي هاد البلاصه هادي اللي كتكون شويه هنايا خاويه وكيكون فيها الهواء. هاد لا شومبر ا ار هي اللي كيتنفس منها الفرخ الصغير اللي كيكون داخل البيضه. وهنا عندي لو جون. لو جون هو داك الاصفر، يعني منين كنحلوا البيضه راه كنلقاو فيها هاد الابيض هذا وكنلقاو هاد الاصفر. اذا هذا رسم توضيحي. دابا نقراو النص. دون ان نوف دوازو، يعني في واحد البيضه ديال الطير. اون ديستانغ كنميزو لا كوكي بلونش او كولوري. لا كوكي بلونش يعني ديك القشره اما كتكون بيضاء اولا كتكون ملونه. بيضاء الا كان عندنا داك البيض بلدي، او ملونه على حسب الا كان داك البيض رومي ولا يعني على حسب دوك كاين البيض اللي كيكون ملون على حسب الطائر. دو فين مونبران، جوج ديال الاغشيه رقيقه. دو فين مونبران كي سون كولي، اللي كيكونوا ملاصقين لون كونتر لوتر، اللي ملاصقين وحده مع الاخرى. سوف au gros bout de l'œuf، يعني الا في داك الجانب الكبير ديال البيضه او الجانب الغليظ ديال البيضه كيف ما كنشوفوا هنايا. اذا ها هما كيجيو كاينين ملاصقين حتى كيوصلوا لهنايا في هاد البلاصه هادي. هما كيتفرقوا، ما كيبقاوش ملاصقين، كيتفرقوا باش كيعطيونا ديك لا شومبر ا ار. sauf au gros bout de l'œuf où elle se sépare pour former، تما فين كيتفرقوا باش كيعطيونا لا شومبر دير، باش كيعطيونا هذيك لا شومبر دير يعني ديك الغرفه ديال الهواء. لا شومبر دير كيف ما قلنا هي هاد الغرفه هذه اللي كتكون مليئه بالهواء اللي كيتنفس منها داك الفرخ ديال اللي كيكون في داخل البيضه. دونك où elle se sépare pour former la chambre d'air، كيف ما قلنا هنايا كيتفرقوا دوك الاغشيه ما كيبقاوش ملاصقين هنايا. لو جون situé au milieu du blanc، يعني هذاك الاصفر اللي كيتموقع في وسط ديال داك الابيض. c'est une boule entourée، يعني هو واحد الكره محاطه d'une fine membrane، محاطه بغشاء رقيق. نعاودو ندير واحد القراءة أخرى. les femelles des oiseaux pondent des œufs. Dans un œuf d'oiseau, on distingue la coquille blanche ou colorée. Deux fines membranes qui sont collées l'une contre l'autre, sauf au gros bout de l'œuf où elles se séparent pour former la chambre d'air. Le jaune situé au milieu du blanc, c'est une boule entourée d'une fine membrane. Nous d'abord les questions après la lecture بعد القراءة. La deuxième question, de quoi parle-t-on dans ces 4 textes؟ يعني علاش كنتحدثوا في هاد النصوص الأربعة؟ إذن كيف ما شفنا بأننا كنهضروا على البيض في هاد النصوص الأربعة. إذن كيف ما شفنا فالنصوص الأربعة كتحدث على البيض. On parle des œufs، كنهضروا على البيض dans les 4 textes، يعني في النصوص الأربعة. La question numéro 3، parle-t-on des œufs de la même manière؟ واش كنهضروا على البيض بنفس الطريقة؟ لا، بطبيعة الحال في النص الأول عندنا ان بويم، يعني عندنا واحد النص شعري. في النص
الثاني عندنا واحد النص اللي كيوصف لينا ديك واحد اللوحه. في النص الثالث عندنا واحد الحكايه. في النص الرابع عندنا واحد النص اللي كيعطينا معلومات على البيضه. اذا دونك نو chaque fois on en parle d'une manière différente، يعني كل مرة كنهضروا عليه يعني على البيض بطريقة مختلفة. La question numéro 4. Dans quel texte raconte-t-on une histoire؟ يعني فإنا نص كنحكيو قصة. هو هذاك النص السي اللي شفنا فيه داك القصة ديال ديك الإوزة اللي عندها داك البيض الذهبي اللي ذبحها داك المزارع، وكان كيسحابو غادي يلقى فيها البيض ساعة ما لقى حتى شي حاجة. إذا هذاك هو النص اللي كيحكي لنا قصة. سي لو تكست سي. Donc dans le texte C on raconte une histoire. Dans le texte C on raconte une histoire. يعني في النص C كنحكيو قصة. La question numéro 5. Dans quel texte décrit-on un objet؟ فإنا نص كنوصفوا شيء معين. بطبيعة الحال في لو تكست بي فين وصفنا ديك اللوحة اللي فيها ديك السلحفات اللي مصوبه بدوك القشور ديال البيض. دونك دون لو تكست بي on décrit un objet. l'objet داك الشيء اللي وصفناه هو لو طابلو. dans le texte B on décrit un objet. La question numéro 6. Dans quel texte donne-t-on des informations؟ فإنا نص كنعطيو معلومات. بطبيعة الحال في هذا النص هذا يعني آخر تكست اللي فيه هاد صورة توضيحية ديال ديك البيضة الأجزاء ديالها، وكنعطيو يعني كل جزء وشنو الدور ديالو. يعني خدينا معلومات، يعني عرفنا بعض المعلومات على البيضة في هذا النص هذا. دونك دون لو تكست دي Dans le texte D on donne des informations. يعني في النص D كنعطيو معلومات. Dans le texte D on donne des informations. دابا عندنا la question numéro 7. Dans quel texte l'auteur joue-t-il avec les mots؟ يعني في أين نص الكاتب كيلعب بالكلمات. كنعرفوا بأن يعني القصيدة الشعرية هي اللي كيكون فيها الشاعر كيلعب بالكلمات، كيدير ديك القافية، كيتعاودوا لنا شي كلمات إلى غير ذلك. كاينين تشبيهات. dans le texte A اللي هو على شكل poème. dans le texte A l'auteur joue avec les mots. يعني في le texte A l'auteur ممكن نقولوا le poète joue avec les mots، يعني الشاعر أو الكاتب كيلعب بالكلمات. La question numéro 8. Complète les phrases avec un récit. بحال حكاية أو لسرد. عندنا une poésie قصيدة شعرية. une description وصف. un extrait d'encyclopédie يعني مقتطف من موسوعة. غادي نكملوا هنايا بهاد الكلمات هادو. دونك لو تكست A كيف ما شفنا سي une poésie هو قصيدة شعرية. راه باين لو تكست A est une poésie. une poésie. لو تكست بي كيف ما شفنا بانه كيوصف لينا ديك اللوحه اللي مصوبه بدوك ديك السلحفات اللي درنا لها ديك القوقعه ديالها فيهم دوك القشور ديال البيض وعطات واحد المنظر زوين. دونك لو تكست ا est une description هو وصف. لو تكست سي كيف ما شفنا ديك الحكايه ديال ديك الاوزه اللي ذبح هذاك المزارع وما لقى فيها والو. دونك سي ان ريسي سرد. لو تكست دي اللي هو هذا مقتطف من موسوعه. كنلقاو دوك الموسوعات اللي فيهم المعلومات وهذا كنلقاو فيهم الصور والنصوص، يعني داكشي كيشرحوا لنا وكنستافدوا من دوك الموسوعات بزاف. دونك لو تكست دي est un extrait d'encyclopédie.
نكتبو هنايا باش تقدنا دونسيكلوبيدي. دابا عندنا جو روتيان. القاعدة غادي نقراوها ونفهموها. Pour reconnaître les différents types de textes باش نتعرفوا على الأنواع المختلفة ديال النصوص. Je dois observer يعني خاصني نلاحظ leur forme، خاصني نلاحظ الشكل ديالهم qui va m'aider à les identifier اللي غادي يساعدني باش نتعرف عليهم. مثلا بالنسبه لا بويزي يعني راه باينه كتكون يعني كل كيكونوا على شكل ديفير، يعني كل سطر كيكون بوحديتو، كل مره كنرجعوا للسطر وكل سطر كنبداو فيه بالماجيسكول. اذا يعني بالنسبه للبويزي راه باين. جو في اتونسيون، خصني ننتبه à la disposition du texte sur la page، الوضع ديال النص في الصفحه. à la présence ou non يعني الوجود او لا de sous-titres. les sous-titres هما دوك العناوين الصغيره et de dessin، العناوين الصغيره والرسومات. à la longueur du texte، الطول ديال النص par rapport aux illustrations يعني بالنسبه لديك الصويرات التوضيحيه اللي كتكون عندي. بوند ديسيني يعني قصه مصوره. ألبوم يعني مجموعه من الصور. les textes qui racontent une histoire يعني النصوص اللي كتحكي قصه sont des textes narratifs، كنسميوهم des textes narratifs. بحال داك لو تكست سي c'est un texte narratif. les textes qui donnent des informations sont des textes informatifs يعني النصوص اللي كتعطينا معلومات كنسميوها دي تكست انفورماتيف. بحال لو تكست دي هذاك سي ان تكست انفورماتيف. لي تكست كي ديكريف اللي كيوصفوا يعني النصوص اللي كيوصفوا اون بيرسون شخص، ان انيمال حيوان، ان اوبجي شيء، سون دي تكست ديسكريبتيف يعني كنسميوهم نصوص وصفيه. يعني النصوص اللي كيوصفوا لنا شخص او حيوان او لا شيء معين كنسميوهم دي تكست ديسكريبتيف. يعني مع الوقت غادي نوليو نعرفوا لي تكست ناراتيف، نوليو نعرفوا لي تكست انفورماتيف، لي تكست ديسكريبتيف من خلال يعني مجموعه ديال النصوص اللي غادي نقراوهم يعني خلال السنه. اذا هكذا كنكونوا سالينا الصفحتين ديالنا رقم 16 و 17 الى حصه مقبله ان شاء الله. الا كنتوا استفدتوا من هذا الفيديو ما تنساوش تبارطاجيوه مع الاصدقاء ديالكم باش حتى هما يستافدوا، ومع كاع الناس اللي كتعرفوا. شكرا على المتابعه والى اللقاء.